رت مستانی۔ رت مستانی، رات سہانی۔ اے ہنجن وئی والے، رات سہانی انہاں واسطے جیڑھے اندر ٻیٹھے ہو، ٻاہر تاں ٹھڈ نال موئے کھلوتے ہوسن۔ میرے اتے سوال کرو، زین عباس توں جو پیا آہدا ہیں، اے رات سہانی ہے، کیڑھی وجہ توں سہانی ہے؟ او سر چا تے میں ݙسیناں، رت مستانی رات سہانی، عرشیاں جشن منایا ہے۔ رت مستانی رات سہانی، عرشیاں جشن منایا ہے۔ ویہڑے علی دے شیر جلی دے علماں والا آیا ہے۔ ویہڑے علی دے شیر جلی دے علماں والا آیا ہے۔ ویہڑے علی دے شیر جلی دے علماں والا آیا ہے۔ 4 شعبان علی بادشاہ دا ویہڑا علماں والے دا ظہور ہویا۔ زین عباس دا ایہہ عقیدہ ہے کہ سرکار وفا دی آمد دا جشن صرف زمین تے نہیں، بلکہ ہک او جشن آئی جیڑھا عرشاں تے جشن ہویا ہے۔ آواز قدرت آئی، جبرائیل جی رب جلیل، میں اللہ حکم پیا ݙینا، حور و غلمان، ملائکہ، انبیاء، ساریاں نوں نال رلا کے علی دے ویہڑے لڳا ونڄ۔ جبرائیل آہدے اتھے کے ونڄ کرنا ہے؟ جیڑھا اللہ جواب ݙتے، مصرع پیا پڑھدا، عرش تے خالق دا اعلان، ونڄ ویکھو عباس دی شان۔ اللہ پیا آہدا ہے، اللہ عباس دی شان، سب نبیاں گھر حیدر دے منظر ویکھݨ آوݨا۔ سب نبیاں گھر حیدر دے منظر ویکھݨ آوݨا۔ پڑھ بسم اللہ غازی دا جھولا حسن حسین جھلا۔ غازی دے نوکر دا ہتھ نیواں چنڳا ہی نہیں لڳدا۔ ہتھ اچے کرو، علی لال قلندر۔ زندگی ہووے۔ اللہ پیا آہدے پڑھ بسم اللہ غازی دا جھولا حسن حسین جھلاوݨا ہے۔ اے قرآن ہے، ذکر ہے آل محمد دا۔ لالا جی، محسن بھائی، ہݨ انہاں نوں چھوٹ ݙیوائے، ذرا مرضی نال ٻول لین، تہاݙی ڳالھ دے بعد انہاں ہلے ہی کوئی نہیں۔ سر چاوݨا، میں قرآن سر تے رکھی کھلا ہوتا، جیڑھا بندہ ہݨ تک شامل نہیں ہویا، راولپنڈی توں ٹریاں، اتنا لمبا سفر کرݨ دے بعد ݙکھائے میرے پاسے، میں بڑی محنت پیا کردا، تھوڑا جی میرے نال ٻلائے تے ممبر ہو سڳدے اسے مصرعے تے چھوڑاں۔ میں پنڈی توں ٹریاں سیدزادہ، اتھے صرف جشن مناوݨ نہیں آیا، پہلا مقصد آئی جشن مناوݨا، لیکن اتھے آوݨ دا ہک مقصد ہور وی آئی۔ پچھو زین عباس اتھے کیوں آئے؟ سر چا تے وجہ پیا ݙسیناں، آ ہک راز توں پردہ چا، اڄ تہاکوں پہچاݨ کراں۔ ہک راز توں پردہ چا۔ کیڑھی ڳل دی پہچاݨ؟ پہچاݨ کراں۔ قسم خدا دی آیا ہے غازی گھر گھر منظر عید دا ہے۔ قسم خدا دی آیا ہے غازی گھر گھر منظر عید دا ہے۔ جیڑھا وی بندہ اڄ حیران ہے سمجھو پتر یزید دا ہے۔ اچھا، اچھا، بسم اللہ، میری نوکری ہے، میرے پچھلے لالے، تہاݙا بھی دل ہے پھر سݨاواں؟ ہتھ اچا کرو، ٻولو حیدری۔ اتنا سفر کر کے آوݨ دا فقط ایہا مقصد آئی، آ ہک راز پہچاݨ کراں، قسم خدا دی آیا ہے غازی گھر گھر منظر عید دا۔ جیڑھا وی بندہ اڄ حیران ہے سمجھو پتر یزید دا ہے۔ 4 شعبان علماں والے دا ظہور ہویا۔ ہݨ میری اس بندے نال ڳل ہے جیڑھا لفظ سݨ کے ٻولدا ہے۔ سرکار وفا دنیا تے آ ڳئے۔ قرآن دی قسم ہے چاچا جی، امام حسن چایا، غازی چہرہ ویکھیا۔ سید ذرا کیمرہ پھیریں، مینوں بندہ لبھ کے ݙیویں جیڑھا ہتھ نہیں چیندا۔ امام حسن چایا شاہ جی، غازی چہرہ ویکھیا۔ امام حسین چایا، غازی چہرہ ویکھیا۔ ممبر دی قسم ہے، جیلے علی دی دھی نے چایا، غازی دی نظر جھک ڳئی ہے۔ عباس چہرہ نہیں ویکھیا، غازی پیراں آلے پاسے ݙٹھا۔ میری سیݨ فرمیندن، غازی اڄ نظر جھکائی آئی، علی دی دھی آں تے وعدہ کر کے پئی آہدی آں، انج وی احسان۔